آلو بخارو به ٻين ميون جيان ذائقيدار ميوو آهي، جنهن جي فائدن بابت ماڻهو گهٽ ڄاڻين ٿا. هن ميوي جا اڻ ڳڻيا فائدا به آهن، جڏهن ته هي بيمار ماڻهن لاء دوا جيان ڪم ڪري سگهي ٿو. طبي ماهرن جو چوڻ آهي ته جيڪڏهن هن کي خشڪ ڪري استعمال ڪجي ته هي ڪيترين ئي قسمن جي ڪينسر کي منهن ڏئي سگهي ٿو. ڇو ته خشڪ آلو بخاري ۾ آئرن، پوٽاشيم، وٽامن ۽ فائبر موجود هوندو آهي. آلو بخاري ۾ پوٽاشيم هجڻ سبب دل جي صحت سٺي رهي ٿي ۽ جيڪڏهن رات جو سمهڻ کان اڳ آلو بخاري جا ڏهه ڪڻا کائجن ته ننڊ سٺي اچي ٿي ۽ سجاڳي صحيح وقت تي ٿئي ٿي. ماهر چون ٿا ته آلو بخاري جو شربت چمڙيء لاء بهترين آهي ۽ ان کان سواء جيڪڏهن هي رات جو ڀڄائي رکجن ۽ صبح جو نيراني پاڻي ڇاڻي پي ڇڏجي ته ان سان معدو ٿڌو رهندو آهي. جيڪڏهن هن شربت ۾ هڪ چمچو سونف وجهي ڇڏجن ته هي اوهان جي صحت کي بهترين بڻائي ڇڏي ٿو. ماهر وڌيڪ چون ٿا ته خشڪ آلو بخاري جو استعمال پير سڙڻ، چيڙاڪ طبيعت ۽ ننڊ جي کوٽ ۾ به مددگار آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.